بيربل، هي پنهنجا ڪهڙا حال ڪري ڇڏيا اٿئي ۽ منهنجي رعايا ڇا پئي ڪري؟ بادشاهه سلامت توکي ڇا ٻڌايان، تنهنجي وڃڻ کان پوء اهڙيون حڪومتون آيون، جن سموري سنڌ تي قبضا ڪري پنهنجا بب ڀريا. هاڻي ته نه آهي بجلي، نه آهي گئس، نه پيئڻ جو صاف پاڻي. اسين بکون ڪاٽڻ تي مجبور آهيون بادشاهه سلامت. چونڊيل نمائندا هر واري ڪوڙا دلاسا ڏئي ووٽ وٺي ٿا وڃن ۽ وري پنجن سالن کان پوء ٿا ظاهر ٿين. غريب اڃا غريب، امير ويتر امير ٿيندو وڃي. بادشاهه سلامت، عوام ويچاري وري به ساڳين سورن ۾. او بيربل، هي منهنجي رعايا کي ڇا ٿي ويو آهي؟ بادشاهه سلامت، تواري رعايا وٽ هاڻي ڪو به وسيلو نه آهي. تڏهن به سردارن ۽ واٺن جي خوشامد ڪرڻ ۾ پوري آهي. او بيربل! تنهنجا هي حال ڏسي ۽ تنهنجي هي ڳالهه ٻڌي منهنجي اکين ۾ لڙڪ اچي ويا آهن. بادشاهه سلامت، چونڊيل نمائندا هر واري ڪوڙا دلاسا ڏئي ووٽ وٺي ٿا وڃن. بيربل! اعلان ڪيو وڃي، هاڻي ڪوڙا دلاسا ڏيندڙ ۽ عوام جي حقن تي ڌاڙو هڻڻ وارن کي ووٽ هرگز نه ڏنو ويندو.